أفتا بأف تاريخ نفلت أمدري عسماتنياتات بزي حملو بزنبرو زمن صحفتو نايتا سفيح جزءات زنبرا نكسنت عب حدن إشي من إسي مركوس ناي زمن إسي زسم دما مرلين. سلام جوسي تحاوهم يمساهم زلخو نلوم دما مرلين سالساي كفال حزولكم ماتي اللخو مرلين كالأي كفال زنبرا نيشي كذكركم عبز حالفة حدا قلسب أفتا أب كاميلوت زكايد زنبرا وددر تعوات خخون سلازدلي نابت أمك على غيدو بأسمات تمن زود سوال تسريحو نا أرتر كقتلو حاسيبو خمز نبرا انتخونا قن ببلحات ناي مرلين أب قدم هزب تواريدو اتود الدرون بعاوت أرتر كزازم كلو رئينا ودينا نيرنا أبزا سالساي كفالون كنكتسل كلنا حانتي ماننتا زي تفلت أتقوال أبزا المات كوينا أبيدا انقاقو حز مسل نگر حيزا ماين دات الكيت ناسمات زربان دات زاربت ناوشت تماي تأتو اتانقاقو حون بوشت غيدا عمناي كال اخوا بماي تنبل الكتب الكولاري إنايا كاوشت تانقاقو حون قلع عينة انسسا كنجاجح كله نرئيو اتابت المات زرعنا يقوالون نكاميلوت كتما افتماي كتريا خلان نتال اخوخة الدالو خلان نرئا بزح كيدونجي كافتماي حدث بيستمو عينتون حبرون كأيرو يموت عقات أمو خوينو قايسن مرلين نزي سابعي رخبو أمو انتاي كوينو خمزموتن حمامون كرد أماي كألن قديت عقن اتحمام تاي من باروخات أريو سلازنا برام نتا عسكرين حزامو نابقوز أمو خدو هفت حدا دما جيون أبوان نسرح يوفر سلازنا برا زبال عمق بداليات هبامو قتيلا دما هفت سومنتي مورغانا بزح دك أسكمت ألا سلازي كألا دسن تبلاي لحاسيبا صبغ في يورحيزات لا تخيد مرلين نقايسن دما نتريسان دافتشو بمنتاي مخنيات كمزموتن انتاي قاتيمو خفولتو على قاتا تعارو كردقوا سلازي كألون داتج أنو خلو أرتر متسأمو نمرلين لما عن تسرح دونجي خبلو نقايسون عبو يدالي كارلو يلوي خيد قايس تغالاتيفو نام نقوس خيدمو عبو استفترو قداي دما لكع خمتي عبقزو أما غميت أمو زيرلو ريسا كالق سبون بتمساسالخم إيدو زموتا يريو انتاي كم استفترة نقوسي حاتو نقايس قايس دما لما عند خمزي لزموتا سب مبال كال أي زقات من نزلو كتساريو فاتينا خاا انتاي مخانو خمزي عينات حمام كدم حجر اي فدلتني قن كم قمتي من البات ماجيكي خوخون زخقلو بلو نقوس اوتربين دراغن نزم السماعة تسنابيدو كالتفونا ود خيدو وتحدرات حسكا عب كل قزا فتش من ماجيك يسرح كم زلو بقلطف كنفلطو تزيكي إلنا بزوحات سبات اندامتو اتناقر عسقا أخوون كجمري بلو مرلين نقايسن ومبوغنوم نزق قاتي مزلو شقر مفتح أخوون زخقل نقرن مدهاني تندادليو كالقون لكع بخمز تماسا سالحمام كموت زقرب سب كم زلو سامعهم نابو يخدو انت خونقن كساب حجة مدهاني تسلزي رخبوه نتزحام مسب كرد ويكعلون مرلينجن ماجيك تتأكي مخاحوية يحاسب انت خونقن قايس قدف نوع حويخا نسغاب شقر كتعطي خايليو تنققو ولا حانت خي قبر اللي يملسو قايس ون مزقو دايا تحاحيزو ماجيك حماق صبغ زيكونا اتزتك أمر لسب نمنتاي تقومر لي توسان نقر اندا بلين مرلين دا نقرو عرتر دما وتحدرات حيزو نقز انك فتش ماتس من ماجيك يتقان كنزلو نتعر سلازلنا ناتكون قزاون كفتش يبلوم عبز ساعات زي قايس نمرلين اتا زهابكو خانا يسمات متحفا بيجير كيابلو مرلين ونعزين داسن بدا عب قربا بوتا جيروا سلازنبرا عرتر نابكو فلقاتي خفتش مش جمرة دد حريو سعيبو تغالاتيفو نتا متحف عرتر قدم مركابو كيرأيو بعينتو جيرو باتبتقع زنبرا جرق جيرو نتا متحف يشفنامو عرترون كيرأي حالفا ولا حدا نقر كركب سلازي كعلا عرتر وتهدرات حزي وطق مرلين قن قايس بزا متحف تماهيرة نزب بماجيك سبزقت زلو قداي كفتح إبلا قايس قن تنقر دساي بلون نقوس ماني ماجيك تتأكي ميلون دادلي يخلو نسخا نز حمام كتفتحو خطفتن عب شقر ديخا خطأتو دليخا بساينس بعلي كفتح نسخا نعبت حفتا سلستا تواعخا حايلخا أبعب نقر تتقملو تعقس تقبر بلون مرلين اتن غنده هيوت سبات زقزف زلو نقر اوشت ماي زلو كافتان قاقو حزوت انسسا دما
ካፍቲ ዝረአናዮን ላዕሊ እንዳገዘፈ እዩ ዝመጽእ ነይሩ። ኣብታ ከተማ እውን ካብቲ ማይ ሰትዮም ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ እንዳለዓለ ክኸይድ ከም ዝጀመረ ንርኢ። ኣርተር ናብ ንጉስ ተመሊሱ ወላ ሓደ ነገር ከም ዘይረኸበ ሕብሮ እሞ ንጉስ ግን ብሕርቃን ካልእ ኣዋጅ እውጀሎም ድሕሪ ሕላፍ ሰዓት ማንም ሰብ ከይንቀሳቐስን ብፍላይ እቶም ኣብ ታሕተዋይ ከተማ ዘለዉ ብብዝሒ ሞቱ ስለ ዘለዉ ናብዚ ከይመፁ ምክንያቱ እቲ ሕማም ከይስፋሕፋሕ ይብሎ። ጋየስ እውን ብዛዕባ እዚ ሕማም ነዊሕ ድሕሪ ምምርማር ብምትንኻፍ ከም ዘይሓልፍን ብናይ ሓባር እቲ ህዝቢ ዝጥቀመሉ ነገር ናብ ኩሉ ይሓልፍ ከም ዘሎ እዚ ነገር እዚ ድማ ወይ ኣየር ወይ ማይ ክኸውን ዝኽእል ኢሉ ንመርሊን ነጊርዎ። መርሊን ድማ መጀመርያ ማይ ነጻር ኢሉ ማይ ካብቲ ዒላ ሒዙ ክምለስ ከሎ ንሪኦ። ኣብ ተመሳሳሊ ሰዓት እውን ግዮን ነጊሁ ነባኣ ከም ኣመላ ቁርሲ ከተዳልወሉ ኢላ ፀዊዓቶ ምስማዕ ስለ ዝኣበያ ናብ ዓራቱ ቅርብ ኢላ ትትንክፎሞ ኣባኣ እውን በዚ ሕማም ተታሒዙ ከም ዝፀንሐ ሪኣ ኣዝያ ትስንብድ። ግዮን ብስምባደ እንዳጎየት ናብ ጋየስ ትኸይድ እሞ እንዳነብዐት ሓደ ሰብ ዘለኒ ብዛ ዓለም ኣቦይ ጥራዩ ንሱ ከዓ በዚ ሕማም ተታሒዙ ከይመውት በጃኻ ድሕነለይ እንዳበለት ትልምኖ። ጋየስ ድማ እቲ መድሃኒት ክሳብ ሕጂ ይረኸብኮን ነቦኸ ተዘድሕኖ ደስ ምበለኒ ግን ክሳብ ዝረኽቦ ዓቕሊ ግበር ድሓን ኣብዛ ሕጂ ሰዓት ግን ወላ ሓደ ክሕግዘክ ዝኽእል ነገር የለን ኢሉ ይሰዳ። ንሳውን እንዳነብዐት ትምለስ እሞ ኣጋጣሚ ኮይኑ እዚ ጉዳይ መርሊን ስለ ዝፈለጠ ንምሸቱ ከተሓሳስቦ ይጅምር። መድሃኒት ክሳብ ዝርከብ ኣቦኣ ንግዮን ክመውት ስለ ዝኽእል ካብኡ ነዚ ነገር ክፍውስ ዝኽእል ምናልባት ማጂክ ክኸውን ይኽእል ኢሉ ስለ ዝሓሰበ መፅሓፉ ውፅኡ ከንብብ ይጅምር። ቀፂሉ እውን ምሸት ምድሪ ሰብ ከይንቀሳቐስ ዋላ እኳ ተኣዊጁ ተነበረ። ንሱ ግን ተሓቢኡ ወፂኡ ይኸይድ። ኣብ መገዲ እውን ሓደ ወተሃደር ጣሓሸምሸም ሰሚዑ ክደልዮ ይጅምር እሞ ብኣዝዩ ዘስሐቕ መገዲ ነቲ ወተሃደር ንውሽጢ ከም ዝኣቱ ገይሩ ብማጂክ ብዒንቱ ተጠቒሙ ነቲ ማዕፆ ከፊቱ ርእሱ ሃሪሙ ነቲ ወተሃደር ከውድቆ ከሎ ንርኢ። ቀፂሉ እውን ቀስ ኢሉ ናብቲ እንዳ ግዮን ገዛ ይኣቱ እሞ ገለ ብጨርቂ ዝተጠቕለለ ነገር ኣብ ትሕቲ መተርኣስ ናይ ኣቦኣ ንግዮን ይገብር። ቀፂሉ ናይ ኣስማት ቃላት እንዳተዛረበ ነቦኣ ንግዮን ሙሉእ ብምሉእ ካብ ሕማሙ ከም ዝሓዊ ይገብር። ሽዑ ቀስ ኢሉ ብደገ ወፂኡ ብፍኒስትራ ይቕልቀል እሞ ግዮን ድማ ንእሽተይ ድምፂ ሰሚዓ ተባራቢራ እንተኾነ ግን ኣቦኣ ሙሉእ ብምሉእ ካብ ሕማም ሓዊ ምስ ረኣየቶ ኣዝያ ክትሕጎስ ኮላ ንርኢ። መርሊን እውን ብወገኑ ብፍኒስትራ እንዳረኣየ በቲ ባዕሉ ዝገበሮ ተግባር ፍሽኽ ኢሉ ክሕጎስ ከሎ ንርኢ። ንፅባሒቱ ብዙሓት ሰባት እንዳሞቱ ከለዉ ኣቦኣ ንግዮን ግን መሊሱ ሒሽዎ ንስራሕ ኣትዩ ከሎ ንርኢ። ጋየስ እውን ድሕሪ ክንደይ ፃዕሪ እዚ ኩሉ ሕማም ካብ ማይ ይመፅእ ከም ዘሎ ስለ ዝፈለጠ ንንጉስ ይነግሮ እሞ ኣርተር ነዚ ሰሚዑ በቃ ናይዛ ከተማ ናይ ማይ ምንጭታት ኩሉ ንዕፀዎ ይብሎም። ንጉስ ግን እዛ ከተማ እዚኣ ብዘይ ማይ ሓንቲ ደቂቕ ክትፀንሕ ኣይትኽእልን እያ። እቲ ቀንዲ ጉዳይ ነዚ ማይ ዝብክሎ ዘሎ ማጂክ ተጠቃሚ ሰብ መን ምዃኑ ምርካብ ይብሎም። ተቐላጢፍኩም ዋላ ኣብዛ ናይዛ ከተማ ዙርያ ዘለዉ ገዛውቲ ከይድኩም ካልኣይ ግዜ ፈትሹ እቲ ማጂክ ዝገብር ሰብ ክትረኽብዎ ይብሎም። መርሊን ድማ ናብ ግዮን ከይዱ ኣቦኸ ከመይ ሒሽዎ ዶ ኢሉ ሓታ። ግዮን ድማ እንዳተገረመት እወ ተኣምር ብዝመስል መገዲ ኣቦይ ሒሽዎ እዩ ግን ብኸመይ ክትሓተን ንኽኢልካ ኢላ ትሓቶ። መርሊን ድማ እንዳተሰናበደ ሕጉስቲ ኮይንክ ምስ ረኣኹ እኮ ሕተታ መፂኒ ከምኡውን ናይ ሰባት ናይ ውሽጦም ናይ ምፍላጥ ክእለት ኣለኒ እንዳበለ ነቲ ነገር ናብ ፀወታ ቀይሩ የረሳስዓ። ኣብቲ ሓደ እውን ኣርተር ናብ ኣቦኣ ንግዮን ከይዱ ሒሽዎ ምስ ረኣየ ትማለ ሓሚምካ ዶ ይነበርካን ከመይ ኢልካ ሓዊኻ ብሎ። ኣቦኣ ድማ ከመይ ኢሉ ከም ዝሓወየ ስለ ዘይፈልጥ ክምልሰሉ ይከኣለን። ኣርተር ቀፂሉ ሓሚምካ ከለኻ መን ነይሩ ምሳኻ ብሎ። ኣቦኣ ንግዮን ድማ ጓሉ ከም ዝነበረት ምስ ሓበሮ ኣርተር ተቐላጢፉ ንገዝኦን ከይዱ ክፍትሽ ይጅምር። ኣጋጣሚ ኮይኑ መርሊን ንጽቡቕ ሓሲቡ ዋላ እኳ ፈዊስዎ እንተነበረ ነታ ኣብ ትሕቲ መጠርኣሱ ዝገደፋ ጨርቂ ግን ማንም ሰብ ካብኦም ስለ ዘይረኣያ ኣየልዕልዋን ነይሮም። ኣርተር ክፍትሽ ምስ ጀመረ ንዓኣ ስለ ዝረኸባ ግዮን ማጂክ ተጠቂማ እያ ነቦ ኣሕዋያቶ ብዝብል ምክንያት ንወተሃደራቱ ሒዞማ ንኽመፁ ከኣስርዋን ይእዝዞም። ግዮን ወተሃደራት መፂኦም ምስ ሓዝዋ ብስምባደ እንታይ ጌራ ከም ዝኾነ ተሓቶም። ንሳቶም ድማ ማጂክ ከም ዝተጠቀመት ምስ ነገርዋ ስምባደ ኣመሊሱ ወሲኹ ኣነ ከምዚ ዓይነት ነገር ኣብ ህይወተይ ምሉእ ኸማን ከመይ ከም ትገብሮን ከመይ ከም ትጥቀመሉ ማጂክ ከማን ኣይፈልጥን እየ ትብሎም። እንተኾነ ግን ዝሰምዓ ሲኢና ኣብ ቅድሚ ንጉስ ኡተር ፔንድራገን ተቐርብ ንጉስ ደጊሙ በደል ኣይነግራ እሞ ግዮን ድማ ከምዚ ዓይነት ነገራት ኣነ ይገብርን እየ ትብሎ። ሞርጋና እውን ነዚ ነገር ሰሚዓ ትመፅእ እሞ ብፍጹም
بفصم جيون أقلقاليتي كمز ختقبر أيتخلنا إلا تكاتا ألا أبو أبعلو حشوة تخون سيلا نلوغوس كتأمن ألا تفتن نقوس جن أبجز أسترخبه بجرك استتقلل نجار يريامو أزد أبجز خماني يروان دابل بحط يفاتت ألا مرلين دما بحدث أقع خوينو جيون بسنك نسو زقبر نجار أبشقر عاتي أمسرعي أزي حزن نقوس أتر حق تزاربو مو محرد كقبر الكيبلا جيون جن نايب حق بزعباز قد يتفلت أنا قرسل زي نبرا أنا يكون كوني لامس دقاقمتلو كم تحقنا يتعدي ما جيك استتقمسب نموت كم زفرد نساون نموت تفريدا نجيزيو نغت أسر نوت هادراتو أزوزو مورغانا حجون دقيما جيون أقلقاليتي ما جيك كتقما يتقلني اندابلت كتكات على ختفتن كلا أرترون مورغانا عند حقزة ولا كوانت تتقمتون عبان محواي نطبق نقريات تتقيما مالت هايتك أطع زيكونا اتمغطعتقن أخبيت كالا يبلو نبو أبو أغن عزيون لحرقة أنا نايز قزعات زي محدرة حلافنت هادلني أبزا أنا زلخو حلافنت تتخونو أنا زقبرو زلخو نقر متردأكم نسوخمون تمساسالي كمزناتي وساني موسنكم مبلو أفتح دون جايسن مرلين بحنساب كوفيلوم جايس نمرلين نجيرا كان يريكو حجي نجيون أبزغل شجراتي خيابلو مرلين دما نساب زي جبرتو تغلالا نموت فريدا ختمو تايفك أدنيبلو قتيلو نافت جيون تأثيرات اللي زولا بوتا خيدو بزعبات عنا عند حتتا نساهم بحاجوس ماتيخاس لزحتت كاني كابل بيه مسجن تسفاس لزغرتاتون ولا مسموتكو نايترس عني خاتبلو مرلينجن عيتموتنيخي كوميلكي تفرحي أزن خون أنا وناي فكرني لوا ناب نجوس أتاري خيد أبو مسبتح كلاتهم تأكيبهم دعلو خلو نتعب مع تخفيتي أتمو ننجوس جيوم بزي جبرت تأثير عزلا اتماجيك جبر كوسب أنا إيلو بتبعتي زارب نجوس أترون نزندا سمع عزي خجرم كل رينا ملي سخفيلو نسون تغيرو دعا أسرو إيلو نتم وتحدرات إزز أرترون تسيو اتم وتحدرات نمرلين قدم مأسارهم نمرلين كم حدا عشق والعسل زريو نو بفصم مرلين ماجيك كسرح يكئلني سوق لكم أمانوني أبز حلفون كاموت زاد حنانكو نسيو شكرو أنا تردي إنلو ماجيك أنا يساري حيويلو أبكن دقيوني خما ودليو كمز زقبر اللي زلو مخني دما مسجين فغرس لزحازو إندابلا أبكن مبعال نقص وتحدراتن نمرلين اللاقصلو بحركان نمرلين أسرو ويلو تسان حنقص نايودو آرتر زربا مسامعة بس أواقصو نفلت أزنبرنا نمجمرا جيزي تقوارات ناي مرلين أقريمو فشيخ قبل كله نريو مسكيناي مرلين دما نفقرخ بالمسوعتنت كخفل زحاسبه ما نمسب كم تعيم رئيسي إنوا شلل سلزبلو مس جايس نجزا ملس حجون انتخونجن تقلال سلزيك أسنة مس جايس كزاراربو جميرهم زخون نجر قدم مفتقرو نافت منج نايزا ختما ماي زخون بوتا خيدنا لك اتتأقم بنصر كنفلت لنا تباهيلهم جايس مرلين انت تحيزهم نابو بقاسو نافت بوتا مسبت حقن حدا زقرم نجر يقاتمهم اتعانتوي كابن قاقحا خوات اخلو زرعنا يا أراويت قس بقس أزيو سلازقزفة مايكو قد حيلهم نابو مستتأقعو كاوشت اتمايكو يريومو عزيوم سنبيدهم نقزهم بفتنة تملسو جايس قلتيفو قزام استملسة متحفتن دافتاتشة بزعباتي زرعيو أراويت كتنا يجمر إذا أراويت زي أفانكا خمز بحالن كما يجيرون كقتلوا خمز خولو حدا بحدا زنيعو دما يدالو كمز اندابلنا نابزج أفنا إذا خفال زبز حناينا نمثل مرلين كل نجارات حتى سلوزخونو من البعض حاجز ترقبيلو نافت دراغون زركبلو بعتي خيدمو نت دراغون أفانكا استبهال أراويت رقيبنا كما يجيرنا خنقتلو نقليلو حاتو نسو دما بزح بزعبازي تتجنق أبيت كازلو نجارات رايا استوعل نزي نجار زدما بينخا مرلين أيتخولونيخا نسخا لكع كم ناي حانت سانتيم قاتيخا اتخال أي قاز دما أرتري إذا مالت إذا أراويت كموت تخوينو مرلين أرترن تحاقا جيزوم يمكو قتلو وزقلو مالتي شعو مرلين تقالاتي فنقازو تماليسو متحفتن دافتشا جايس دما متسيون تاي تقبر على خامس بلو مرلين بزعبا زعفانكا استباهل أراويت يزاز النعزلقو كما يجيرنا خندفو خم نخل كابر بعتا أزيو ما قدست نقراتي تسريحو كام ماي كام مريت كام نفاس كومون كاب حاوي تسريحو سلازي كساب حج خابزز نعخو بحاو خندفو خم نخل يبلو جايس دما بخما يزخلو ختفلت كيل كايلو حاتو مرلين دما كاب دراغون كمزي حاتا تمتان كمثل
ውሽጠይ ዝነግረኒ ክእለት ኣለኒ ብከምዝታት ኢሉ ሕስቦ ውስኽ ኣቢሉውን ነዚ ስራሕ እዚ ኣርተር የድልየኒ ይብሎ እሞ ኣብ ከምዚ ዝርርብ ከለዉ ኣብ መንጎ ሞርጋና መፅያ ጊዮን ሎማዓንቲ ንኽትቅተል ንጉስ ቆፀራ ሒዙሎ ኢላ ትነግሮም። ንሳቶም እውን መፍትሒ ደልያ ከም ዝመፀት ተረዲእዎም ንጊዮን ከነድሕነሉ ንኽእል መገዲ ረኺብና ኣለና ንእሽተይ ጥራይ ተፀበይና ኢሎማ ንስኺ ግን ብዝተኸኣለኪ መጠን ኬድኪ ንኣርተር ንገርዮ ምክንያቱ ኣርተር ምሳና ተሃልዩ ጊዮን ነቲ ማጂክ ስለ ዘይሰርሐቶ ንጉስ ኣረኣያ ክገብረላ ክእል እዩ ነቲ ሓቂ ስለ ዝፈልጥ ኣርተር ድማ ንንጉስ ንሳይ ገበረቶን ኢሉ ክነግሮ ክእል እዩ ሽዑ ጊዮን ብነፃ ትወፅእ ይብልዋ። ሞርጋና ድማ ከምቲ ዝተባሃላ ንኣርተር ከተእምኖ ትኸይድ እሞ መርሊን ንጊዮን ክገብረላ ዝሓሰበ ነገር እንዳልዓለት ህይወቱ እኮ ክኸፍለላ ሓሲቡ ንስኻ እውን ብወገንካ ካብ ብዘይገበረቶ ህይወታ ዝሓልፍ ንዓንዶ ተሓባበረና ኢላ ኣእሚናቶ ሒዛቶ ትመፅእ እሞ ናብቲ ኣራዊት ዘለዎ በዓቲ ኩላቶም ብሓንሳብ ኸዱ። ውሽጢ ምስ ኣተዉ ናይቲ ኣራዊት ድምፂ ክሰምዑ ስለ ዝጀመሩ ክሰናበዱ ይጅምሩ። ክልቲኦም ንሞርጋና ንዕንስኺ ኣኽለኪኡ ተመለስ ዋላ እኳ ተበልዋ ሞርጋና ግን ምስኦም ሓዊ ሒዛ ከምዘይትምለስ ትነግሮም። ንሳቶም ድማ ኣብያቶም ኣማራፂ ስለ ዘይነበሮም ተኺሎም ንውሽጢ ኣተዉ እሞ ብዙሕ ከይዶም ገየ እቲ ኣራዊት ካብቲ ማይ ወፂኡ ናብኦም ገፁ ይመፅእ። ኣርተር ተቐላጢፉ ሰይፊ ውፅኡ ምስቲ ኣራዊት ክቃለስ ይጅምር። እንተኾነ ግን ካብ ዓቕሙ ንላዕሊ ስለ ዝነበረ እንተፈርሐ ኢሉ መሊሱ ሓዊ ገይሩ ከፈራርሖ ፍትን። ኣብ መንጎ ግን ኣርተር ኣብ ሽግር ከሎ መርሊን ብሓደ ፀግዕ ኮይኑ ኣርተር ከመይ ከም ዝቕተል ነዚ ኣራዊት ይፈልጦ እየ ነቲ ሓዊ ሓፍ ኣቢልካ ሕዞሞ ይብሎ። ከምቲ ዝበሎ ኣርተር ሓፍ ኣቢሉ ይሕዘሉ። ሽዑ መርሊን ቀሲሉ ማንም ሰብ ከይሰምዖ ናይ ማጂክ ቃላት እንዳተዛረበ ነቲ ንእሽተይ ዝነበረ ሓዊ ናብ ኣዝዩ ብርቱዕ ሓዊ ቀይሩ ነቲ ኣራዊት ተቓፂሉ ከም ዝመወት ይገብሮ። እታ ኩሉ ነገር ኣብ ማይ ከም ስእሊ ትምልከቶ ዝፀንሐት ነቲ ኣራዊት ማጂክ ጌራ ዝፈጠረቶ ጓል ኣዝያ ክትሓርቕ ኮላ ንሪኣ። ኣርተር እውን ብወገኑ ዋላ እኳ ምስቲ ኣራዊት ተቓሊሱ ከም ዝቐተሎ ተተሰምዖ ገለ ነገር ግን ብዙሕ ንጹር ኣይኮነሉን ነይሩ። እቲ ሓገዝ ናይ መርሊን ማለት እዩ። ኣብ መወዳእታ ጋየስ ናብ ንጉስ ኸይድ እሞ ኩሉ ነገር ሰላም ከም ዝኾነ ይነግሮ። ኣብቲ በዓቲ እውን ኒዮሜ ዝተባሃለ ምልክት ስለ ዝረኸበ ንንጉስ እንዳረኣየ ቀድሚ ሕጂ ትዝክሮ ኢኻ ምሽ ሓያል ጠንቋሊት ነይራ እዚ ምልክት እዚ ናታ እዩ ብሎ ንጉስ እውን ይፈልጣ ስለ ዝነበረ ዘኪርዋ ሓደ መዓልቲ ህይወታ ከም ዘሕልፍዋ ይዛረብ። እምበኣር ብኸምዚ መልክዕ እቲ ሽግር ስለ ዝተፈትሐ ነታ ማጂክ ተጠቂንኪሎም ዝኣሰርዋ ጊዮን እውን ብሰላም ፈትሕዋ። ንሳ ድማ ብሰላም ስለ ዝተፈትሐት ንሞርጋና ኣዝያ እንዳመስገነታ ኮላ ሞርጋና ግን ኣነ ይኮንኩን ቀንዲ ክምስገን ዝግብኦ መርሊን እዩ ትብላ። ሽዑ ብኸምዚ መልክዕ ኩሎም ተሓጒሶም ምስ ተፈላለዩ ጓል ንጉስ ሞርጋናን መርሊንን በይኖም ተርፉ እሞ ሞርጋና ንመርሊን ዓንተበይ ወላ ሓደ ሰብ ኣይረኣየንን ኢልካ ኢኻ ምሽ ሓሲብካ ብማጂክ ተጠቂንካ ኢኻ ነቲ ኣራዊት ቀቲልካዮ ኣነ ርኤካ ኢላ እንዳሰንበደቶ መርሊን ድማ ትፃወድያ ዘላ ናይ ብሓቂ ከይተረድኦ እንዳተደናገሮ ከሎ ርኢናዮ። ሞርጋና እውን ዘረባኣ ቀፂላ ብዛዕባ እዚ ጉዳይ ግን ክንዘራረበሉ ኢና ንጊዮንካ ህይወትካ ሓሊፍካ ከይተረፈ ክትባ ብምሕሳብካ ዕድለኛ ጓልያ ኢላ ተዛሪባቶ ፍሽኽ ኢላቶ ትኸይድ። መርሊን ድማ ኩሉ ኩነታት ናይ ሞርጋና ገሪምዎ ብሓሳባ ተሰማሚዖ ይፈላለዩ እሞ ንምሸቱ ምስ ጋየስ ኮፍ ኢሉ እንዳተደረረ ከሎ እታ ኣቐዲማ እንቋቑሖ ፈጢራ ኣብቲ ማይ ሽግር ጌራ ፀንሐት ጠንቋሊት ንመርሊን ነዚ ሎሚ ዝሰራሕካዮ ነገር ዋግኡ ከኽፍለኪ ኢላ እንዳሓንሐነትሉ ሰሚዕናያ። መርሊን ሳልሳይ ክፋል ኣብዚ ትውድእ እሞ ያ ጀምዓ ከመይ ኣላ መርሊን ትፈትውዋ ደለኹም? ላይክ ምግባር ኣይትረስዑ ኢኹም። ከምኡ ድማ ዘለኩም ሓሳባት ኣብ ኮመንት ፀሓፉለይ። ኣብ ዝቕፅል ብ4ይ ክፋል ክንራኸብ ኢና። ክሳብ ሽዑ ናብዚ ቻነል ሓደሽቲ ሰባት ተሃሊኹም ሳብስክራይብ ጌርኩም ነታ ደወል ትንክፍ ምባል ኣይትረስዑ። ከምኡ ድማ ብዙሓት ተኸታተልቲ መታን ክህልውና ይዛ ፊልም ኩላትኩም ሸር እንዳገበርኩም ኣብ ቲክቶክ እንዳእትኹም ሸር ግበርዋ። ኣብ ቀፃሊ ክሳብ ንራኸብ ሰሰናዩ። ኣብ ውሽጢ እዛ ከተማ ኣዝዩ ዘሰንብት ጉዳይ ተፈጢሩሎ። እዛ ከተማ ብምኽንያት ሃንደበታዊ ካብ ሰማይ ዝወደቐ መብረቕ ሙሉእ ብምሉእ ከም መንደቕ መሳሊ ብዓይኒ ዘይርአ ዶብ ትሕፀር። እታ ከተማ ኣብ ክልተ ክፍሊ ስለ ዝተመቕለት ካብዛ ከተማ ወፂኻ ናብ ካልእ ቦታ ንኽትገዕዝ
ዘይሕሰብ ነገር ይኮይኑ ዘሎ ኣብ ውሽጢ እዛ ፊልም ናይ ገበን ምርመራን ፍቕሪ ብሓንሳብ ተሕልፎ ሽግርን ከምኡ ድማ ኣዝዩ ዘደንቕ ታሪኽን ምስ ኣዝዩ ሕልኽላኽ ሽግራት ክንርኢ ኢና። እዚ ተሓፂሩ ዘሎ ዶብ ካበይ መፂኡ? ናይ ፈጣሪ ቁጥዓ ድዩ ወይስ ናይ መንግስቲ ሽርሒ እዩ? I promise as soon as I have answers, so will all of you.